بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد صدر محفل جان محفل فاضل محتشم زینۃ العلماء مجاہد السنت حضرت علامہ مولانا مفتی فیض علی فیضی صاحب دامت برکات و ملالیہ انتہائی واجب القدر واجب الاحترام و محترم دیگر علماء کرام نعت خوانان نشیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی دی احتشام حاضرین و سامعین کرام اج دا اے پاکیزہ اجتماع بسلسلے 17ویں سالانہ محفل ذکر رحمت للعالمین آدیش چک نمبر 99/12L باغاں والا تحصیل چیچا وطنی ضلع ساہیوال دے اندر انعقاد پذیر ہے انجمن علماء نے مصطفیٰ دے تمام اراکین دے شکر گزاراں جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے مینوں اور آپ احباب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا نقیب محفل نقیب ملت میرے برادر مکرم و محترم جناب الحاج افتخار احمد رضوی صاحب جنہاں دی وساطت اور معرفت نال میں آپ احباب دی زیارت لئی حاضراں چاہت ساؤنڈ سسٹم دی تمام انتظامیاں جنہاں نے اس محفل مبارکہ واسطے اپنی کاوشاں پیش فرمایا اللہ کریم سب دی حاضری قبول اور مستجاب فرمائے میں دعا گو ہاں کہ رب تعالیٰ اس رات دا صدقہ جس رات دی صبح نو حضور اپنی ماں دی گودی وچ تشریف لے کے آئے اور صدقہ انہاں راتاں دا جڑیاں سید عالم صلی اللہ علیہ وسلم نے غار ثور تے غار حرا گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے انتہائی خوبصورت اہتمام تو میلاد شریف دا فرمایا غلاماں نو اپنے آقا دا میلاد انج ہی منانا چاہیے اسی حق غلامی تے ادا نہیں کر سکدے مگر اپنی ارمغان نیاز نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگش پیش کر رہے ہیں سائیں قبول فرماون رات زیادہ گزر کی تھوڑی باقی ہے دنیا داراں دے سوندا تے اللہ والے دے جاگن دا ویلا ہو گیا ہے دنیا دے بازار دن نو کھل دے اُتے رحمت دا بازار رات دے پچھلے پہر کھل دا ہے اے اللہ والے دی خریداری دا وقت ہے اُتے رحمت دے بازار دے کھلنے دا وقت ہے
اس ہی وقت متعلق میاں صاحب نے فرمایا پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازا رحمت منگن والیاں کارن کھلا ہے دروازہ اے رحمتان دے دروازے دے کھلنے دا وقت ہے اور اسی سارے اس دروازے دے سامنے سوالی بن کے بیٹھے ہیں تو میرے بابا جی تاجدار چورہ شریف فرما دنے کہ سخی دے بوئے تو منگتا خالی ٹر جاوے تے منگتے دا کچھ نہیں بگڑتا سخیاں دے بوئے نو لاج لگ جاندی ہے اس واسطے سخی بوئے تو منگتے خالی نہیں بھیجنے اسی سخی دے بوئے تے منگتے بن کے بیٹھے ہیں تے ویلا بھی ہوئے کہ جدو خیرات تقسیم کیتی جاندی ہے یقینی طور تے اسی خالی نہیں جاوانگے انشاءاللہ گرامی قدر وقت دی قلت دے میں اپنے برادر مکرم نقابہ پاکستان دے امیر جناب الحاج افتخار احمد رضوی صاحب دا شکر گزار بیاں اے میں نو حکمن فرما رہے سن کہ تسوں ضرور حاضر ہونا میں چونکہ سمندری پڑھنا سی تو سمندری تو تقریر کر کے ہن میں تہاڈی خدمت چ حاضر ہویا تو دن بھی کل میرا خیال ہے ناروال دو پروگرام کٹھے تو کل بھی ناروال رات بھی بڑا لمبا سفر کر کے میں واپس آیا سیالکوٹ تو ہن تہاڈی خدمت بھی حاضر ہاں سمندری بھی تقریر کر کے ہاں کل بھی دو کرنی ہے پچھلی رات بھی دو تقریر تو دن رات سفر چ گزر جاندے کہ تہاڈی سبحان اللہ اور تہاڈے چہرے دی رونقاں آندیاں نے جڑیاں دوبارہ پھر سانوں تازہ دم کر کے تو تقریر دے قابل کر دیندیاں بس ہن میں جلدی جلدی تہانوں تیرے مصطفیٰ تک تصور و تخیل وچ لے کے جانا ہے جنہیں جنہیں میرے نال چلنا والا سبحان اللہ بول کے وکھاوے مینو پتا ہے کہ رات تین بجے بندہ سبحان اللہ کہنے جوگا رہتا تے نہیں ہے مگر یقین کرو ذکر پاک ہی ایسا ہے کہ جدو بھی سنیے انسان دی روح تازہ ہو جاتی ہے میں قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا میں تہاڈی مسجد ویکھ کے بڑا خوش ہویا مفتی صاحب کے ملا ماشاءاللہ خوبصورت مسجد خوبصورت خطیب صاحب تشریف فرمانے خوبصورت مسجد دا ہونا خطیب دا بہترین ہونا یہ علاقے دے بازوق ہون دی علامت ہوندی ہے یقینا تسی بازوق لوگو میں رمضان شریف دے بھی آخری ایام وچ تہاڈے اس روڈ دے اتے چند دن قبل بھی تقریر کر کے گیا اور میں دیکھا کہ بڑا حسین ذوق سی تہاڈا ماشاءاللہ اس دن بھی اج پھر میں حاضر ہاں یقینا تسی ذوق دا مظاہرہ فرماؤ گے قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا قل بفضل اللہ و برحمتہ فبذلک فلیفرحوا پنجابی دا سادہ جو ترجمہ ارشاد فرمایا محبوب فرما دیو کہ جدو اللہ دا فضل تے رحمت ہو جائے فبذلک فلیفرحوا چاہی دا ایوے کہ جشن مناؤ ہوا خیر مما یجمعون فرمایا اے تہاڈے جمع کیتے مال نالوں بہتر ہے اللہ رب العزت نے اس کو آیت مبارکہ چ فرمایا قل اے میرے محبوب فرما دیو بار بار اللہ قرآن جو فرما رہے قل قل یا ایہا الکافرون قل ہو اللہ احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس قل یا ایہا الناس اللہ بار بار فرما رہے محبوب بولو نا عرض کیتی یا اللہ تسی آپ ہی بولو اللہ نے فرمایا کہ میری اشان نہیں کہ میں اپنے بندے اللہ ڈائریکٹ کلام کرام فرمایا ما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا فرمایا میں اپنے بندے نہ ڈائریکٹ کلام نہیں کردا نہ تہاڈی اے اوقات تے نہ رب دی شان ہے کہ ڈائریکٹ اپنے بندے نہ کلام کرے ہاں فرمایا جے کد میرا اپنے بندے نہ گل کرن دا ارادہ بن جاوے میں کھل کہہ کے تہاڈے تے اپنے وچ محمد دی ذات پا لینا یا اللہ کیوں اللہ فرمایا میں دسنا چاہنا کہ میں رب ہو کے تہاڈے نال ڈائریکٹ گل نہیں کردا وچ محمد پا لینا تساں بھی کدے رب نال گل کرنی ہوے تے ڈائریکٹ نہ آیا جے وچ محمد پا کے آیا جے کل کہہ کے اپنی بات بھی لب سے تیرے سنی کتنی ہے گفتگو تیری اللہ کو پسند اللہ بار بار فرما رہے کل محبوب بولو نا یا اللہ تسی آپ بولو فرمایا میری تو زبان ہی کوئی نہیں کیونکہ او دا وجود کوئی نہیں لا مثل لہو ولا مثال لہو فرمایا میرا تے جسم کوئی نہیں زبان کوئی نہیں عرض کیتی یا اللہ جے زبان نہیں تے اتھی سے پارے کلام تے رہے اگر زبان ہی نہیں تے کلام کیڑی زبان نال فرمایا فرمایا میری اپنی زبان تے کوئی نہیں پر میں ایک زبان بنا کے محمد دے تہن وچ رکھ دتی فرمایا سونیا تیرا دل کیتا تو بولیا کریں میرا ارادہ بنیا تو میں بولیا کراں گا ہن زبان اک تے بولن والی ہستیاں دو نے کدے خدا بولے تے کدے مصطفیٰ بولے میرے ملت نوجوانوں اے سادہ بچہ بولے ماں جتنی وار بچہ بولے ماں اونی وار کہن دیئے صدقے جاواں باپ کہن دیئے قربان جاواں بھینہ کہن دیئے بلہاری جائیے ساڑے ویر برگا بول دے کوئی نہیں
پر جدو آئی نا او دے محبوب دے بولن دی باری اے صدقے جان والی ماں مکے پی وسدی تے حضور اما حلیمہ دے بیڑے پہ وسدے نے قربان جان والا باپ دا سر تے سایہ کوئی نہیں بلہاری جان والی بہن ہے ہی کوئی نہیں تے رو کے آسمان ول ویکھ کے عرض کیتی ہن میں بولیا تے باری صدقے تے قربان کون جاوے گا تو آواز اے سونیا تو اک باری بولتے سہی تو لب کھولتے سہی ہن آواز کی آئی پڑھا قرآن جاکھو سبحان اللہ 99 12 انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آباد جاوے گوڑے چھڑ دیو اپنا تے نال دے دا ہاتھ چوکے اچھا بولو سبحان اللہ نا اکیاں ہاتھ نہیں چکے نال دا بیلی سہارا کرو نا تے ہلا کے جگا کے بولو سبحان اللہ میں دعا کرنا مفتی صاحب آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ کے اگلا رمضان شریف مدینے گزار کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اس سال پورا ٹبر حج کر کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جی پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ اج گلا خراب ہو جے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا اکھی راتی ساڈے چک نبی پاک دا ملا سی میں سبحان اللہ کہتا رہیا مینوں نہیں پتہ لنگر ہے کہ نہیں تے اون جو سیانے کہندے نے جیدہ کھائیے او دا گائیے جیدی امی دس کے بھیجیا تو تے پلیا ہی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رضا فرمایا وکیلی ہی یا رب اللہ اولائکم اللہ یؤمنون انہ لقول رسول کریم وما ياتيك عن الهوى ان هو الا وحي پردگار نے فرمایا کملی والے کیے سب کے جان والی ماں کوئی نہیں قربان جان والا باپ کوئی نہیں بلہاری جان والی بہن کوئی نہیں فرمایا وکیل ہی وکیل ہی تیری بولی دی قسم ایک باری بول دے سہی میں دوویں جگ قربان کر دیواں عالم قربان تیرے ایک مٹھڑے بول دوں تن من وارا اس انوکھے ڈھول دوں ایڈا میٹھا بول دے ایڈا میٹھا بول دے او دے وچ رب بول دے سبحان اللہ سبحان اللہ فرمایا رب العالمین کسے نوں جن چپڑ جائے نا تے لوگ کہندے نے اے نہیں بولدا وچ جن بولدا اے تے بندے چ جن بول سکدا اے تے خدا نہیں بول سکدا او ایڈا مٹھا بول دے او دے وچ خدا بول دے نوجوانو ایڈا مٹھا ایک دے عورت نا 9 سال دا بچہ لے کے میرے نبی کو لا گئی بچہ سامنے بٹھا کے پائی دیوار نہ لگ کے رون لگ پئی نبی کریم نے فرمایا بی بی میں تے رون دے چپ کرانا آیا تو کیوں رو رہی ہاتھ جوڑ کے کہندی کملی والے 9 سال دا پتر ہو گیا بول دا ہی نہیں ایک گونگا سونیا کاری صاحب ہاتھ جوڑ کے کہندی کچھ کروے سونیا گھر جا کے بولے آجے اور ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھرے کو شہید نہ ہو جائے اچھا بولو مینوں پتہ لگے نبی پاک دے جوندے جار دے نوکرے چ بیٹھا اسی لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں تے مائی نوں تے کعبہ گھر دے سامنے لگدا سی پر کعبے نہیں نہ گئی او کعبے والے دے محبوب کو لا گئی کیونکہ مائی دا عقیدہ ایسی سونیا جنوں تو نہ دےویں اونوں تیرا رب وی کدو دیندا اے رب اوناں نوں دیندا جنوں نوں مور مدینے دا تاجدار لگا کے دےوے اجازت ہوے تے دا رنگ پیر باہو دے کلام وچ پیش کراں اے تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی او میں اگلے دن تقریر کر رہا تے میں کہ جنے جنے جنت چ جانا ہاتھ کھڑا کر لو سارے میرے سامنے ایک نوجوان تو نے ہاتھ نہ کھڑا کیتا میں کہ تو جنت نہیں جانا وہ کہنے لگا آسی صاحب امی نے کہا سی پتر ماں پا تو سیدھا گھر ہی آویں تو کئی بیلی اس تو بھی ہاتھ نہیں کھڑے کر دے کہ میں کدھر
ਵਦੀ ਨੂੰ ਸੱਤੇ ਖੈਰ ਆਉਂਦੀ ਹੈ ਹੱਥ ਚਾ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ बच्चे का चेहरा उठा के ना अख अख विच पा के तकिया सू मेरे दिल दे कर गया सौ टुकड़े नबी पाक बच्चे की अखे च वेख के मुस्कुरा के फरमान लगे बोलता नहीं बच्चा चुप अजे में तुसी नहीं चुप इंजी बच्चा भी चुप दूसरी बारी मीठा जा बोल के मेरे आका फरमा चल हुन बोलिया करना कौलें दे वाली ने ना फरमा बच्चा गल्ला करन लग पिया मां दौड़ के सीने ला के कहन लगी वे 9 साल बुलांदी रहीयां बोलिया नहीं तेरा अब्बा बुलांदा रहया नहीं बोलिया वे तेरीयां बहणां बुलांदियां रहीयां नहीं बोलिया अज नबी वरी किवें बोल पिया है बच्चा मां दे गले बावां पा के रो पिया ते रो के कहन लगा अम्मा बुलाया ते बड़े आने में मैं नहीं बोलिया मुहम्मद वर्गा मिठा किसे बुलाया फिर जानवर बोलते फिर दरख्त बोलते फिर गूंगे बोलते जो ओ बोलता है क्यों ओदे विच रब बोलता है नहीं बोले फिर कदर सही इंशाल्लाह थोड़ा होर औला बोलो तारू किधर नजर ना लग जाए मैं की करा मेरी वारी रात दे 3 बजे आंदी रोज जद बंदे अद्धी नींद पूरी कर लेंदे ने फिर कहंदे ने हुण असी साहब नु बुला लो मगर मैं इंशाल्लाह कोशिश करनी है तानू मदीने ए मैं तानू पहले अर्ज कीता है ते वेला ही मुलाकात आंदे आले इलम रात मेरे दाएं बाएं तशरीफ फरमाने इश्क पावे मजाजी होवे या हकीकी होवे महबूब रात में मिलते हैं और मेरे जुमले ते शबे मेराज गवाह एक महबूब रात में मिलते हैं मल्ला यकूम लैला लैस मिन सालिहीन अल कामिलीन ओ महबूब रात में मिलते हैं इस वास्ते ते मैं अपना रात नु कर रहे हां के महबूब रात में मिलते हैं ग्रामी कदर हजरात एडा मीठा बोलदा है एडा मीठा बोलदा है ओ पथरा तू कलम में पड़ा जानदाए ते सुखी आंख जूरा उगा जानदाए ओ पथरा तू कलम में नाम नबी पाक के नाम खाना च लिखा होवे ओ बंदा इस तरह करके हाथ खड़े कर भाई इस तरह सारे इस तरह नहीं आज सवाली बन गया ना ते अंजरा सवाली कटोरा आगे करे ते सखी भर के भेज देने इस तरह कटोरे रखो आखो मेरे महबूबा तेरिया क्या बाता ने सुनिया हुन सारे मिलके पढ़िए ओ पथरा तू कलम पड़ा जानदाए ते सुखिया खजूरा उगा जानदाए ओ डुबे बेड़े तरा जानदाए ओ डुबे बेड़े तरा जानदाए तरा जान दाए ते गुंगिया थी गल्ला करा जान दाए ओ गुंगिया थी गल्ला करा जान दाए ओ पथरा तू कल मेरा दिल करदा तुसी पढ़ो हुन मैं सुनाओ हाथ बुलंद करके लहरा के उच्ची आवाज ना सारे देखो ओ पथरा ते सुखिया खजूरा उगा जान दाए ओ डूबे बेड़े
کرا جان دائے او ڈوبے بیڑے کرا جان دائے او ڈوبے بیڑے کرا جان دائے او ڈوبے بیڑے کرا جان دائے کرا جان دائے او ڈوبے بیڑے کرا جان دائے تے گنگیاں کی گلا کرا جان دائے او گنگیاں کی گلا کرا جان دائے پتھرا کل میں پڑا جان دائے سکیا کھجورا اگا جان دائے ایڈا میٹھا بولا کہ پتھرا تو کل میں پڑا جان دائے وقت دی قلت دے پیش نظر عرض کر دیا اللہ نے فرمایا کل بول میرے محبوبا یا اللہ کی بولا فرمایا بفضل اللہ اللہ دے فضل دے نال و برحمت ہی اور دی رحمت دے نال میری ملت دے نوجوانوں مفتی صاحب کی بلا تشریف فرما نے فضل تے رحمت چیزاں دو نے اگے تسنیہ دا سیگا آنا چاہی سا سی مگر اللہ نے اگے فضفہ بزالی کہہ کے سیگا واحد فرمایا اللہ فرمایا جدو فضل تے رحمت کران تے فلی افرحو یہ نہیں آکھے فلی افجدو فلی آبدو فلی ارکعو نہیں فرمایا فلی افرحو فرمایا جدو فضل تے رحمت کران او دو جشن مناؤ اجڑا جشن منانا یا بولو سبحان اللہ ہو رچا بولو سبحان اللہ کیوں سارے رات جاگے ہو بھائی ساری رات ہی جاگے ہو زمین تے بیٹھے ہو تھکاوٹ بھی ہے نیند بھی ہے صبح کم کاج تے بھی جانا ہوئے گا تے کیوں بیٹھے رہے ہو ساری رات جشن منانا ہے نا محبوب پتہ چلے آسی آپ نہیں بیٹھے سانو قرآن نے بیٹھایا ہے اللہ فرماتا ہے جدو فضل تے رحمت ہوئے پھر جشن مناؤ عرض کی تھی یا اللہ تو تے قرآن جو فرمایا ان اللہ لا یحب الفرحین اللہ نو جشن منان والے پسند نہیں اللہ فرماتا اونج میں نو جشن منان والے پسند نہیں پر جدو میں فضل تے رحمت کران او دو جشن منا لے آجے عرض کی تھی یا اللہ یہ تے پتہ چل گیا کہ جدو فضل تے رحمت ہوئے او دو جشن منانا ہے تے ذرا آبی دستے مولا فضل کیے تے رحمت کیے واڈی محفل دا عنوان ذکر رحمت للعالمین اس حوالے نہ عرض کرن لگا ہن فضل کون ہے تے رحمت کون ہے سنیے رب دا قران اللہ نے ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا پروردگار نے فرما کملی والے اسا تینو نبی بھی بنایا شہید بھی بنایا اسا تینو مبشر تے نذیر بھی بنایا اسا تینو داعی اللہ بھی بنایا سراج منیرا بھی بنایا اللہ نے فرمایا وبشر المؤمنین پروردگار نے فرمایا ایمان والے مبارک ہوئے عرض کی تھی یا اللہ کیڑی گدیا مبارک پیا دینا ہے فرمایا بھی ان لہم من اللہ فضلا کبیرا فرمایا مبارک ہوئے تو ہڈے کول میرا یار میرا بڑا فضل بن کے آ گیا جی اللہ نے فرمایا فضلا کبیرا اپنی رحمت اشارہ اپنے یار ول فرمایا فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم
اللہ نے فرمایا ہاں کملی والا میرا فضل ہے عرض کی اللہ اسی تینو فضل سمجھ دے رہے ہیں فرمایا واللہ فضل فرمایا میں تے فضل والا ہوں فضل تے محمد دی ذات ہے اللہ نے اپنے یار دے فضل دا ذکر فرمایا فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین فرمایا جے میرا یار فضل بن کے نہ آیا دا تساں ساتھ تے رہ جانا سی پتہ چل گیا فضل کملی والا عرض کی دیا اللہ تیری رحمت کون ہے فرمایا فما ارسلناک الا رحمت للعالمین پروردگار نے فرمایا میرا فضل بھی کملی والا فرمایا میری رحمت بھی کملی والا فرمایا وذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمته اخوانا اللہ نے فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا میری نعمت بھی کملی والا عرض کی دیا اللہ کوئی اولاد نو فضل سمجھ دائے کوئی مال نو فضل سمجھ دائے کوئی شہرت نو فضل سمجھ دائے کوئی حسن نو فضل سمجھ دائے کوئی کوٹھی تے کار نو فضل سمجھ دائے عرض کی دیا اللہ اپنے یاد کیڑا فضل دے کے بھیجے آئے اللہ نے فرمایا سونے آ کسے نو میں ایک فضل عطا کیتا کسے نو میں دو فضل عطا کیتے کسے نو میں تین فضل عطا کیتے فرمایا مہاجاؤ دے نینا والے تینوں میں دے کے فضل نہیں بھیجیا تینوں میں بنا کے انج دا فضل بھیجیا ہے جدروں جدروں لگتا جاوے گا فضل کردا ہی جاوے گا فرمایا اپنا سب تو بڑا فضل تینوں بنا کے بھیجیا ہے تو جدنو جدنو لگدا جاویں گا فضلاں دے چھٹے ماردا ہی جاویں گا اج میں تانوں او فضل او رحمت سناون آیا کیونکہ تہاڈی کانفرنس دا نام ہے ذکر رحمت للعالمین او جدنو پھر لگدا جاندا ہے فضل کردا ہی جاندا ہے اے جڑا بندہ تہاڈی معرفت تے آخر تے آوے انہوں نے چک والے منو سچی دسی انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی ہے او پیچھے نا پتہ چلے جڑا بعد وچ آوے انہوں جگہ بھی بعد وچ تے پیچھے مل دی ہے اے فضل نہیں کملی والے دا آئے اسی ساری امتاں تو بعد وچ تے جنت وچ اساں سارے تو پہلے جانا ہے دا فضل ویکھنا ہی تے سویرے اٹھ کے نا معافت تو کسے فروٹ والی دکان یا کسے فروٹ والی ریڑی تے کھلو جائیو تے دو چار گھڑیاں کھلو کے ویکھو بلا کو گا کے انج دا بھی آوندا ہے جڑا دکاندار نو کہے کہ پیسے پورے لے لو تے تہاڈی دکان تے جڑا گلیا گلیا تے سڑیا سڑیا فروٹ ہے نا او مینوں دے دیو نہیں نا اسی تے 10 تے 10 کیلے لے لئیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دےوے نا تے اسی او کیلا دکاندار نو واپس کر کے کہنے ہاں ماں پیسے پورے دتے نے سودا کھرا لینا ہے او یار تو تے میں 10 درجن کیلے چ ایک گلیا کیلا قبول نہ کریے سارے اکٹھے ہو کے نا صبح علاقے دے تھانے دار کول ٹر جائیے تے اکھے اسی چک دے بڑے معزز لوگ آئے ہاں تے اسی اکٹھے ہو کے آئے ہاں تے تھانے دار صاحب ساڈے اکھے ایک چور چھڑ دیو چھڑے گا رب تو سارے چھوڑا لینا نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا میں قربان تنا تھی باہو جنہ ملیا نبی سہارا لو جی مفتی صاحب کہندے نے ترنم وچ شعر سناؤ تسی ترنم تے سبحان اللہ فرماؤ تے میں تانوں شعر ترنم سناؤں اے جڑے نہیں بول دے انہاں پوچھو طبیعت ٹھیک ہے میں
رضوی صاحب کی بلا اکثر فرماندے ہوندے نے انہوں تقریبا 35 سال گزر گئے نقابت کردے ہیں، مینوں 24 سال گزر گئے خطابت کردے ہیں، ہند سندھ دنیا انہاں بھی یورپ انگلینڈ سارا پھر کے ویکھ لیا، میں بھی یورپ انگلینڈ سارا پھر کے ویکھ لیا، تے او کئی بلی گھروں صلاح کر کے اوندے نے کہ مولوی اج ٹیلے لالے میں نہیں بولن، یقین کرو انہیں سالاں دے تجربے دے باوجود انہاں بندیاں نوں اسی بھی نہیں بلا سکے جڑے بغیر صلاح دے آئے او بولو سبحان اللہ، روند نہ مارو ہور اونچا بولو سبحان اللہ، او میں قبلہ مفتی صاحب رحیم یار خان تے میں انہاں نوں آکھیا روند نہ مارو، او ایک دوسرے نوں پوچھن لگ پیا روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ تسی مار دے رہندے لہذا روند نہ مارو تے ہاتھ چک کے بولو سبحان اللہ، عرباں دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا اے وی گانا بارا نال شفاعت اے سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے جے دائے دے پسارا میں قربان تنا تھی باہو جنا ملیا نبی سہارا ایک صدیق تے دوسرا رب دا ماہی یا با الفاظ دیگر کماں تے انج کماں کہ ایک خدا دا یار ہے تے ایک خدا دے یار دا یار ہے، او بولے جڑا نبی دے یار دا یار ہے، عشق دا قانون ہوندا ہے یار دا یار بھی یار ہوندا ہے، یار دا یار بھی یار ہوندا ہے، جڑا رب دے یار دا ہے یار دا یار ہے، او چ بولے سبحان اللہ، ہجرت دی رات تے مکھیاں ٹر پے دو راہی، اچانک نبی پاک غار سور چ نکل کے مدینہ طیبہ بابا لے جا رہے نا تے سرکار نو بھوک محسوس ہوئی، فرمایا ابو بکر یار کچھ کھامن نو مل جائے، عرض کیتی یا رسول اللہ کھجوراں بھی ختم ستو بھی ختم پانی بھی ختم ہو گیا تے او ککھاں دی کلی نظر یاری تے اجازت ہوئے تے کچھ کھامن لی لے کے آواں، میرے آقا نے فرمایا چل دوویں یار کٹھے چلنے آں، جا کے کلی دا دروازہ کھڑکایا تے کمائی وڈیری باہر آئی، آؤ چک والے میں تانوں فضل سناواں، فضل کینوں آکھدے نے فضلن کبیرا، مائی وڈیری باہر آئی، حضرت صدیق اکبر فرمان لگے مائی جی اسی مدینے دے مسافراں تے کچھ کھاون نوں مل جائے، مدینے والے دی سخاوت کیا کہنے، میں تے رضوی صاحب ہر سال رمضان شریف کٹھا مدینہ شریف گزارنے آں، الحمدللہ تے اوتھے جدو کم از کم 10-12 لکھ لوگ کٹھے بہ کے افطاری کر دینا، تے ساڈے ورگے درویش اوتھے کھلو کے ویکھ کے آ ہی سوچدے ہوندے نے واہ اوئے مدینے والےو 1500 سال بعد تسی نبی دے پرونیاں نال اتنا پیار کردے ہو، جدو کملی والا آیا ہوئے گا تسا کتنا کو پیار کیتا ہوئے گا، اوئے مدینے والےاں دیاں سخاوتاں دے کیا کہنے، کیا کہنے انہاں دیاں سخاوتاں دے، چھوٹے چھوٹے بچے کھجوراں تقسیم کردے ہیں، چھوٹے چھوٹے بچیاں بھی اپنے اپنے سفرے لگا کے تے لوگاں نوں افطاریاں کران دے ترلے کر دے، آو آو میرے مہمان بن جاؤ، او 1500 سال بعد بھی مدینے والے دی اج بھی او یاد دانے، حضرت صدیق اکبر فرمان لگے مائی جی اسی مدینے دے مسافراں کچھ کھاون نوں مل جائے، مائی نے ایک باری صدیق اکبر ایک باری حضور دے چہرے وال ویکھیا تے اکھاں چ تھرو آ گئے تے رو کے آسمان وال ویکھ کے کہندی کدے ایڈا غریب نہ نہ بنا دو تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے، مائی ہاتھ جوڑ کے کہنے لگے جی میں بڑی غریب ہاں، میرے گھر کھاون لئی کچھ نہیں تے معافی کرے آجے، حضرت صدیق اکبر فرما دے مائی جی روو نہ تے اسی چلے جانے ہاں، نبی کریم علیہ السلام نے فرمایا ابو بکر یار جانا کیوں، میں عرض کیتی یا رسول اللہ، مائی کہدی میرے گھر کھاون لئی کچھ نہیں، حضور فرماون لگے مائی کہدی میرے گھر کھاون لئی کچھ نہیں، ہن اسی آئے ہاں، حضور فرما دے میں ویکھ رہا او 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 مائی دے وچ او او ایک بکری نظر آ رہی،
حضور نے اینا فرمایا تے مائی ڈائریکٹ حضور نال مخاطب ہو گئی تے کہنے لگی جی اے بکری دودھ نہیں دیندی اے بڑی وڈیری ہو گئی جی اٹھدی نہیں میرا خاوند بکریاں چارن گیا ہے اٹھدی تے اجڑ دے نال جاندی ایدے کول اٹھیا نہیں جی جاندا اے دودھ نہیں دیندی اے بڑی وڈیری ہو گئی ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا مائی جی بکری تو دودھ نہیں دیندی پر جے تسی اجازت دیو تے اسی دودھ چو لئیے اینا میرے آقا نے فرمایا تے مائی ککھا دی کھلی دے دروازے چوں ہٹ گئی تے نالے ہٹے تے نالے اپنے لبن چ پئی آکھے ابھی یہ دودھ نہیں دیندی پھر کہندے نے چو لئیے چویا جاندا جے تے چو لو اتنا کہہ کے مائی ککھا دی کھلی دے دروازے چوں ہٹ گئی تے میرے نبی کھلی دے دروازے چوں کھلو گئے چک والے ہوں رنگ تے نقشہ ایوے کہ بکری اپنے گوڈیاں تے سر رکھ کے بیٹھی ہے تے اور اے کدوں دی بیٹھی ہے پر جدو بکری نے سانس تے سانس وچ ہوا تے ہوا وچ نبوت دی خوشبو گئی نا تے بکری گوڈیاں تو سر چکے کہندی ہے کدھر او تے نہیں آ گئے او جدیاں 1,24,000 نبی وڈیکا کر دے گئے تھے بکری گوڈیاں تو سر چکے میرے نبی ول ویکھیا ہن میرے آقا بکری ول ویکھ رہے تے بکری حضور ول حضور بکری ول تے بکری حضور ول مفتی صاحب اے اس طرح کر کے نا میرے نبی نے بکری نو اشارہ کیتا ضلع سائیوال والیو چیچا وطنی والیو میاں چنو والیو بورے والا والیو قرب و جبار تو آن والیو جدو میرے نبی نے بکری نو اشارہ کیتا نا تو تساں ویکھیا ہوے گا بکری جدو بول دیے تے میں کر دیے میرے نبی جدو بکری نے اشارہ کر کے بلایا تے بکری حضور وال ویکھ کے کہندی ہے جی میں فرمایا ہاں تو دوسرا اشارہ کیتا تے بکری کہندی ہے وے سونیا میں فرمایا ہاں تو تیسرا اشارہ کیتا تے بکری کہن لگی وے کملی والیا میں فرمایا ہاں تو رو کے کہن لگی جدو جوان سدد دیندی رہی ہوں سارے پوچھ دے رہنے اج وڈیری ہو گئی ہیں پوچھ دائی کوئی نہیں اس بات سے کہنی ہے کتے تو کتے میں تے رو کے کہن لگی میں کھوجی دل پرسان تے میں کیویں اسنوں با بیڑے میرے او پڑھدا نہیں تئی لکھ وسیلے پا فکر ہمیشہ ایسی بار کتے روی نہ مر جا زمیندار سمجھدے نے جدوں جانور دے تھناں وچ دودھ زیادہ ہوندی ہے لتاں کھل جاندا مطلب اے ہوندا کہ دودھ بہت زیادہ ہے حضرت صدیق اکبر نے بکری دی حالت ویکھی تے مائی ول ویکھ کے فرماندے نے مائی جی ذرا برتن لے آ جا مائی نالے ککھاں دی کھلی چ جاوے تے نالے اپنے لبج پئی آکھے آکھیا بھی یہ دودھ نہیں دیندی پھر پانڈے پہ منگدے نے دے بھی لیا تے کتنا کو دے دے نوجوانوں مائی ایک پلیٹ لے کے آئی کٹوری تھالی لے کے آئی میرے آقا نے کٹوری رکھ کے تے دودھ دھویا نہ تے کٹوری بھر گئی حضرت صدیق اکبر فرماتے ہیں مائی جی برتن اور لے آیا جے ہن مائی ڈول لے آئی بھر گیا مائی دیگ جی لے آئی بھر گئی میرے آقا دودھ دھوندے جا رہے تے حضرت صدیق اکبر منگدے جا رہے تے مائی برتن لے آندی جا رہی پر مائی جو اندر گئی باہر نہ آوے حضرت صدیق اکبر آواز دے کے فرماتے ہیں مائی جی پانڈا لے آؤ نا
माई दी अंदर आवाज आई कितों लियावा मेरे भांडे ही मुक गए ने अज माई दे बर्तन मुक गए ते बकरी चो दूध ना मुके क्यों फजल आया ना फजल आया ना जितनों लगता जाता है फजल करता जाता है मेरी मिल्लत के नौजवान शारहीन फरमाते ने हदीस पढ़ के इंज लगता है कि उस दिन उस बकरी का कनेक्शन मेरे नबी ने हौज़े कौसर नाल जोड़ देता है क्यों ना जोड़े इन्ना अतैना कल कौसर वारस जो कौसर दे इमाम बुखारी फरमाते ने मेरे आका ने फरमाया मिंबरी अला हौज़ी हजूर ने फरमाया आ जड़ा मेरी मस्जिद का मिंबर है ना ए हौज़े कौसर दे ऊपर है मेरे आका दसना चाहते ने ओ मेरी मिल्लत दे नौजवानों जिथे इस्माइल दी अड्डी लगे उथे आबे जमजम निकलदे फरमाया मैं मोहम्मद भी जदों मिंबर ते बावा जिथे मोहम्मद दी अड्डी लगदी है थल्ले हौज़े कौसर चलदा होंदा वारिस जो कौसर दे शारहीन फरमाते ने उस बकरी ने सिर्फ उस दिन ही उतना दूध नहीं दित्ता नबी पाक दे पूरे दौरे मुबारक दे अंदर बकरी रोजाना दो वेले उन्ना दे दूध दी हजरत अबू बकर सिद्दीक उमर फारूक उस्मान गनी रजी अल्लाह तआला अनु हम दे दौर तक ओ बकरी रोजाना दो वक्त उतना ही दूध देती सी मेरी मिल्लत दे नौजवानों जदों अरब दे अंदर कहत पिया ते लोगां नूं खावण नूं लुकमा नहीं मिलदा उस माई दे घरों उस दिन भी दूध मिल जांदा सी क्योंकि फजल आया ना फजल आया ना मेरे आका ने आप दूध पीता हजरत सिद्दीक अकबर नु पिलाया माई नु पिलाया ते बर्तन भरे ते हुजूर मदीने वल टुर पे ते माई कखां दी कुल्ली दे बाहर खलो के शाम तक मेरे नबी दी राह ही वेखदी रह गई केड़ा रंग देवा कद सरूजे वेख लवे ते दिल विच पिया शर्म आवे चाल के जिधरो टुरदा जावे चाननी करदा जावे कुतबे सीरत च माई दा नाम हजरत उम्मे माबद रजी अल्लाह तआला अन्हा लिखिया ਇਸ ਮਾਈ ਦਾ ਖਾਮਦ ਅਬੂ ਮਾਬਦ ਜਦੋਂ ਸ਼ਾਮ ਨੂੰ ਊਂਟ ਤੇ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰ ਕੇ ਘਰ ਆਏ ਨਾ ਤੇ ਉਹਨੇ ਘਰ 'ਚ ਅਜੀਬ ਜਿਹਾ ਨੂਰ ਵੇਖਿਆ ਤੇ ਆਪਣੀ ਬੀਵੀ ਦੇ ਕਰੀਬ ਹੋ ਕੇ ਕਹਿੰਦਾ ਕੋਈ ਆਇਆ ਸੀ ਤੇ ਮਾਈ ਜਿਹੜੀ ਸਵੇਰ ਦੀ ਬੜੀ ਹੈਰਾਨ ਹੈ ਆਪਣੇ ਸ਼ੌਹਰ ਨੂੰ ਕਹਿ ਲੱਗੀ ਹਾਂ ਗੈਬੁਲ ਗੈਬ ਦੇ ਦੇਸੋਂ ਆਇਆ ਇੱਕ ਕਾਲੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲਾ ਦੋ ਘੜੀਆਂ ਮੇਰੇ ਮਨ ਵਿੱਚ ਰਹਿ ਕੇ ਉਹ ਕਰ ਗਿਆ ਨੂਰ ਉਜਾਲਾ ਸ਼ੌਹਰ ਬੀਵੀ ਦੇ ਕਰੀਬ ਹੋ ਕੇ ਕਹਿੰਦਾ ਕਿਵੇਂ ਦਾ ਸੀ ਤੇ ਮਾਈ ਕਹਿ ਲੱਗੀ ਆਪ ਵੇਖ ਰਿਹਾ ਸੁਬਹ ਦਾ ਟੁਰ ਗਿਆ ਜੇ ਤੱਕ ਕੁੱਲੀ ਚੋਂ ਚਾਨਣ ਨਹੀਂ ਪਿਆ ਮੁੱਕਦਾ ਆਪ ਹੀ ਸੋਚੋ ਕਿਵੇਂ ਦਾ ਹੋਵੇਗਾ ਸ਼ੌਹਰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕੁਝ ਤੇ ਦੱਸ ਨਾ ਕਿਵੇਂ ਦਾ ਸੀ ਲਓ ਮੇਰੀ ਸਾਰੀ ਤਕਰੀਰ ਇੱਕ ਪਾਸੇ ਤੇ ਮੇਰਾ ਆ ਜੁਮਲਾ ਇੱਕ ਪਾਸੇ ਮਾਈ ਕਹਿਣ ਲੱਗੀ ਤੈਨੂੰ ਕੀ ਦੱਸਾਂ ਕਿਵੇਂ ਦਾ ਸੀ ਉਹਦੇ ਵਰਗਾ ਕੋਈ ਹੋਵੇ ਤੇ ਦੱਸਾਂ ਐਵੇਂ ਦਾ ਸੀ ਉੱਥੇ ਬਸ ਆਪ ਹੀ ਆਪਣੇ ਵਰਗਾ ਹੈ ਉਹ ਆਪ ਹੀ ਆਪਣੇ ਵਰਗਾ ਹੈ ਮੈਨੂੰ ਕਸਮ ਰੱਬੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਉਹ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਹਸੀਨਾ ਦਾ ਜਮਾਲ ਇੱਕ ਪਾਸੇ ਤੇ ਮੇਰੇ ਮਾਹੀ ਦੀ ਜ਼ੁਲਫ ਦਾ ਵਾਲ ਇੱਕ ਪਾਸੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਉਹਦੇ ਵਰਗਾ ਕੋਈ ਹੋਵੇ ਤਾਂ ਦੱਸਾਂ ਐਵੇਂ ਦਾ ਸੀ ਏਡਾ ਸੋਹਣਾ ਪੜਾ ਕੁਰਾਨ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਤੁਸੀਂ ਬੋਲੇ ਹੀ ਨਹੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹੋਰ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ اللہ نے رجا فرمایا ہو الذی یصوّرکم فی الارحام کیف یشاء خلق السماوات والارض بالحق فصوّرکم فأحسن صوّرکم وإلیہ المصیر لقد خلقنا الانسان فی احسن تقویم فتبارك الله احسن الخالقين ਇੱਡਾ ਸੋਹਣਾ ਕਿ ਹਸੀਨਾ ਜਮੀਲਾਂ ਦਾ ਮੂੰਹ ਮੋੜ ਦਿੱਤਾ ਮੁਹੰਮਦ ਬਣਾ ਕੇ ਕਲਮ ਤੋੜ ਦਿੱਤਾ ਸ਼ੌਹਰ ਬੀਵੀ ਦੇ ਕਰੀਬ ਬੈਠ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕੁਝ ਤੇ ਦੱਸ ਨਾ ਕਿਵੇਂ ਦਾ ਸੀ ਤੇ ਮਾਈ ਕਹਿਣ ਲੱਗੀ ਆ ਫਿਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਕਿਵੇਂ ਦਾ ਸੀ ਉਹ ਮਾਈ ਹੁਣ ਆਪਣੇ ਸ਼ੌਹਰ ਨੂੰ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਹੁਸਨ ਸੁਣਾਵਣ ਲੱਗੀ ਜ਼ਿਲ੍ਹਾ ਸਾਈਵਾਲ ਔਰ ਚੀਚਾ ਵਤਨੀ ਦੇ ਇਸ ਚੱਕੇ 'ਚ ਰਹਿਣ ਵਾਲੇ ਹੋ ਮੇਰੇ ਕੋਲ ਤੇ ਤਰਜਮਾਨੀ ਦੇ ਲਫਾਜ਼ ਨਹੀਂ ਨਾ ਕਿ ਮੈਂ ਉਸ ਅਰਬ ਦੀ ਉਸ ਫਸਾਹਤ ਤੇ ਬਲਾਗਤ ਦੀ ਤਾਜਦਾਰ ਦੀ ਤਰਜਮਾਨੀ ਕਰ ਸਕਾਂ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੈਂ ਲਫਜ਼ ਉਧਾਰੇ ਲੈ ਲਵਾਂ ਕਿਸੇ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਕੋਲੋਂ ਮੌਲਾਨਾ ਗੁਲਾਮ ਰਸੂਲ ਆਲਮਪੁਰੀ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈਹ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਕਲਮ ਦੀ ਨੋਕ ਤੇ ਲਾ ਕੇ ਰੰਗ ਪੇਸ਼ ਕਰਾਂ ਰਿਜ਼ਵੀ ਸਾਹਿਬ ਸਮਾਈ ਨੇ ਕਿਹਾ ਨਕਸ਼ਾ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਆ ਲੈਲਮ ਕੋਲ ਪੁੱਛ ਲਓ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸ਼ਮਾਇਲ ਬਿਆਨ ਕੀਤੇ ਦੋ ਰਵੀ ਐਸੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਐਸਾ ਹੁਲੀਆ ਬਿਆਨ ਕੀਤਾ ਇੰਜ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਬੰਦਾ ਸਾਹਮਣੇ ਹਜ਼ੂਰ ਲੁਕਿਆ ਬੈਠਾ ਇੱਕ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਮੌਲਾ ਅਲੀ ਉਲ ਮੁਰਤਜ਼ਾ ਸ਼ੇਰ ਖੁਦਾ ਤੇ ਇੱਕ ਹਜ਼ਰਤ ਉਮੇ ਮਾਬਦ
ਇਹਨਾਂ ਦੋ ਸ਼ਖਸੀਅਤ ਨੇ ਐਸਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਹੁਲੀਆ ਬਿਆਨ ਕੀਤਾ ਪੜ ਕੇ ਇੰਜ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਤੇ ਕਰਨੇ ਆ ਹੁਣ ਉਮੇ ਮਾਬਦ ਨੇ ਕੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਹੁਲੀਆ ਬਿਆਨ ਕੀਤਾ ਮੌਲਾਨਾ ਗੁਲਾਮ ਰਸੂਲ ਆਲਮਪੁਰੀ ਨੇ ਉਹਦਾ ਪੰਜਾਬੀ ਚ ਕਿਵੇਂ ਤਰਜਮਾ ਫਰਮਾਇਆ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੀ ਦੱਸਾਂ ਭਾਈ ਕਹਿਣ ਲੱਗੀ ਉਹਦੇ ਦੰਦ ਮੋਤੀਆਂ ਦੀਆਂ ਹੈਂ ਲੜੀਆਂ ਉਹਦੇ ਦੰਦ ਮੋਤੀਆਂ ਦੀਆਂ ਹੈਂ ਲੜੀਆਂ ਉਹਦੇ ਰਾਮਾਂ ਵਿੱਚ ਹੂਰਾਂ ਰਹਿ ਖੜੀਆਂ ਤੇ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਕੁਦਰਤੀ ਸੁਰਮੇ ਦੀ ਧਾਰੀ ਦਿਲਾਂ ਨੂੰ ਇੰਜ ਕੱਟਦੀ ਜਿਉਂ ਕਟਾਰੀ ਜਿਗਰ ਦਿਲ ਬੰਦਿਆ ਮਾਈ ਮੀਨਾ ਦਾ ਤੇ ਬਾਬਲ ਹੈ ਪਿਆਰੀ ਸਾਤਿਮਾ ਦਾ ਕਦੀਮੀ ਸ਼ੈਨ ਸ਼ਾਹ ਆਲੀ ਘਰਾਨਾ ਹੁਸੈਨੋ ਹਸਨ ਦਾ ਲਜਬਾਲ ਨਾਨਾ ਜ਼ੁਲੈਖਾ ਉਸਨੂੰ ਜੇ ਲੈਂਦੀ ਕਦੀ ਪਿੱਛੇ ਨਾ ਯੂਸਫ ਸ਼ਾਮੀ ਪੈਂਦੀ ਤੇ ਸਿਰ ਨੰਗੀ ਆਉਂਦੀ ਵਿੱਚ ਮਦੀਨੇ ਜਿੱਥੇ ਵਸਦੇ ਮੇਰੇ ਅਰਬੀ ਮਦੀਨੇ ਮਦੀਨੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਰਹਿਣ ਵਾਲਾ ਖੁਦਾ ਦੇ ਅਰਸ਼ ਤੇ ਆਏ ਜਾ ਬੈਨ ਮਾਈ ਕਹਿਣ ਲੱਗੀ ਵੀ ਜਿਹਨੂੰ ਅੱਜ ਮੈਂ ਵੇਖਿਆ ਹੀ ਨਾ ਜ਼ੁਲੈਖਾ ਉਸ ਨੂੰ ਜੇ ਵੇਖ ਲੈਂਦੀ ਕਦੇ ਪਿੱਛੇ ਨਾ ਯੂਸਫ ਸ਼ਾਮੀ ਦੇ ਪੈਂਦੀ ਤੇ ਸਿਰੋਂ ਨੰਗੀ ਉਹ ਆਉਂਦੀ ਵਿੱਚ ਮਦੀਨੇ ਜਿੱਥੇ ਵਸਦੇ ਮੇਰੇ ਅਰਬੀ ਨਗੀਨੇ ਰਿਜ਼ਵੇ ਸਾਹਿਬ ਮੈਂ ਤਾਂ ਰੰਗ ਇੰਜ ਵੀ ਪੇਸ਼ ਕਰਿਆ ਕਰਨਾ ਹੁਸਨ ਯੂਸਫ ਵੇਖ ਕੇ ਇੱਕ ਜ਼ੁਲੈਖਾ ਭੁੱਲ ਗਈ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਤੇਰੇ ਤੇ ਇਹ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਡੁੱਲ ਗਈ ਸ਼ੋਹਰ ਆਪਣੀ ਬੀਵੀ ਦੇ ਕਰੀਬ ਹੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਏਡਾ ਹੀ ਸੋਹਣਾ ਸੀ ਤੇ ਸੋਹਣਿਆਂ ਦਾ ਨਾਂ ਕੀ ਸੀ ਹੁਣ ਬੀਵੀ ਸੋਚਣ ਲੱਗ ਪਈ ਕੀ ਦੱਸਾਂ ਮੈਂ ਤੇ ਨਾਂ ਪੁੱਛਿਆ ਹੀ ਨਹੀਂ ਮਾਈ ਨੂੰ ਖਿਆਲ ਆਇਆ ਮੇਰੇ ਸ਼ੋਹਰ ਨੇ ਡਾਂਟਣਾ ਕਿ ਨਾਮ ਕਿਉਂ ਨਹੀਂ ਪੁੱਛਿਆ ਐਡਰੈਸ ਕਿਉਂ ਨਹੀਂ ਪੁੱਛਿਆ ਮਾਈ ਡਰਦਿਆਂ ਡਰਦਿਆਂ ਕੋਲੋਂ ਹੀ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਨਾਮ ਰੱਖ ਲਿਆ ਤੇ ਆਪਣੇ ਸ਼ੋਹਰ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੀ ਅੱਜ ਸਾਡੇ ਘਰ ਮੁਬਾਰਕ ਆਇਆ ਸੀ ਕੌਣ ਆਇਆ ਸੀ ਯਾ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਉੱਚਾ ਬੋਲੇ ਉਹਦੇ ਘਰ ਵੀ ਆ ਜਾ ਅੱਜ ਸਾਡੇ ਘਰ ਮੁਬਾਰਕ ਆਇਆ ਸੀ ਖਾਮਦ ਕਹਿਣ ਲੱਗਾ ਫਿਰ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰਾਂ ਦੂਰ ਕੋਈ ਨਹੀਂ ਜਾਣਾ ਕਦੇ ਮੁਬਾਰਕ ਗੁਜ਼ਰੇ ਨਾ ਤੇ ਫਿਰ ਬੱਚੇ ਨੂੰ ਭੇਜੀ ਫਿਰ ਮੈਂ ਮੁਬਾਰਕ ਵੇਖਣਾ ਸ਼ਾਮ ਨੂੰ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰ ਕੇ ਆਉਣਾ ਤੇ ਵਿਹੜੇ 'ਚ ਕਦਮ ਰੱਖਦੇ ਪਹਿਲਾਂ ਸਵਾਲ ਇਹ ਕਰਨਾ ਅੱਜ ਮੁਬਾਰਕ ਆਇਆ ਸੀ ਬੀਵੀ ਕਹਿਣਾ ਨਹੀਂ ਆਇਆ ਮਾਈ ਖਾਣਾ ਰੱਖਣਾ ਤੇ ਉਹਨੇ ਖਾਣਾ ਹਟਾ ਕੇ ਕਹਿਣਾ ਖਾਣਾ ਫਿਰ ਖਾ ਲਵਾਂਗੇ ਪਹਿਲੇ ਮੁਬਾਰਕ ਦੀ ਕੋਈ ਗੱਲ ਹੀ ਸੁਣਾ
مائی نروز او ہی سنا دے نے کیونکہ مائی کول ہے ہی او کھانا بعد وچ کھاندے نے محمد دا میلاد پہلے پڑھدے نے اس واسطے اسی بھی میلاد پہلے کرنے تے لنگر بعد وچ کھانے آ کیوں اے سنت ہے انہاں دی او نبی دا میلاد نبی دے آمد دے تذکرے پہلے کر دے لنگر بعد وچ کھاندے وقت گزردا جا رہا گزردا جا رہا گزردا جا رہا ایک دنوں میں معبد فرما دی کہ میں اپنے پنڈ دی دکان تو سودا لین گئی تے سودا نہ ملیا اپنے بچے نو انگلی نے لگایا تے ٹری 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 تے مدینے دی منڈی آ گئی مدینہ دی منڈی جو سودا پیا خرید دیا تے بچہ ماں دی انگلی ہلا کے کہندا اماں او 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 بے کون پیا جاندا اے حضرت صدیق اکبر پہ گزر دے سن مائی کہہ لگی اے کون ہے تے بچہ کہہ لگا اماں جی اے اس دن مبارک نال آیا سی اے اس دن مبارک نال آیا سی مائی دوڑ کے قریب آ کے کہن لگی وے مبارک کتھے حضرت صدیق اکبر فرمان لگے مائی کیڑے مبارک دیا گلا کرنی آئی کہن لگی او جڑا تیرے نال آیا آپ ٹر گیا ہے میری کھلی چانن ختم نہیں پیا فرمایا مائی آ جاؤ میں تینوں تیرا مبارک ملا کے لے آؤں مائی میرے آقا دی بار گاہ دے اندر آئی سارا دن دید کر دی رہی شام ہوئی کلمہ پڑھ کے گھر آ گئی ادا خامد بکریاں چار کے گھر آیا انہوں آج کھلی جو پہلے دے آنے والا نور نظری آیا کہن لگا لگ دا آج مبارک آیا سی کہن لگی مبارک نہیں آیا آج میں گئی سا کہن لگا منی کیوں نہیں بلایا کہن لگی فکر نہ کر میں گھر بے خائیاں بوبا بے خائیاں جدو دل کرے گا جا کے ملے آوانگے کہن لگی ساڈا مبارک ہوئی ہے جنہوں سارا جگ محمد کہندا تو اب آتا ہے سونے آمد تنہوں بنا کے فضل بھیجا دے کے فضل نہیں بنا کے فضل بھیجا ہے تو جدرو لگ دا جاوے گا فضل کر دا ہی جاوے گا پتہ چلیا فضل تے رحمت ہوئے تے جشن منائی دے فضل بھی کملی والا ہے تے رحمت بھی کملی والا ہے آج جڑا محفل سجائی گئی پتہ چلیا سانو انجمن نے نہیں بٹھایا سانو رب دے قرآن نے بٹھایا ہے اسی قرآن دے بٹھائے ہوئے بیٹھے ہیں میں مبارک بات پیش کرنا حدیث تبریک و محبت پیش کرنا منتظمین محفل نو اللہ دی بارگاہ وچ دعا گو ہاں کہ رب تعالی اس فضل چ سانو حصے نصیب فرمائے اللہ تبارک و تعالی انہاں ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو سدا شاہ آباد رکھے ساڈا بیٹھنا قبول فرما کے ذریعہ نجات بنائے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین آ جانے رحمت پیلا کو سلام شمعِ بزمِ ہدایت پیلا کو سلام مصطفیٰ جانِ رحمت پیلا جن کے آنے سے روشن زمانہ ہوا جن کے آنے سے روشن زمانہ ہوا اس نبی کی ولا شرکا دن
قیامت کا دن حشر کا دن ہے ان کی زیارت کا دن کیسے یوم قیامت پہلا پیش کرتے ہیں غلامانہ سلام اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد واصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم قبول فرما صغیر الحسن کو بچہ وصال کر گئے الہی انہوں نے دلوں میں دسوا پیش کرنے قبول فرما کے بلندی کے درجات فرما الہی نبی کریم علیہ الصلوۃ والسلام کا صدقہ آدم علیہ السلام تو لے کے قیامت آخری مومن تک سب کو پیش کرتا قبول فرما نبی پاک دی آل اطہار کا صدقہ تمام بھی اولادوں نو نیک تے سارے اولادوں نو رینا نصیب فرما تینو تیرے محبوب دے بچپن تے بچیاں دا واسطہ ساڈی اولادوں نو نیک تے سارے زندگی نصیب فرما اے مولا کائنات پریشان حالت دی پریشانیاں دور فرما مقروضہ نو قرضے تو نجات نصیب فرما بیماروں صحت کاملہ عاجلہ نافع عطا فرما آئندہ سال اس تو بڑھ چڑھ کے اپنے محبوب دا میلاد مناوندی توفیق عطا فرما جتنے باپ نو نزدیک تو چل کے آئے سب سارے نو نبی پاک دے جوڑے پاکن دی خیرات چہار قدم تے نیک جن ذخیرے عطا فرما نبی پاک دی دعاواں دے صدقے سبھی دعاواں مستجاب فرما تینو تیرے محبوب دے سجدے دے واسطے ساری پیشانیاں نو سجدے دے لطف نصیب فرما پنج گانا نماز بعد جماعت مسجد چ ادا کرن دی توفیق عطا فرما جی محفل چوک شوق نہ لایا الہی اپنے گھر میں مسجد چو بھی پنج گانا نماز با جماعت واسطے اس ذوق کو شوق نہ لاوا کی توفیق میسر فرما اے مولا کائنات نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ویڑے دا صدقہ اما حلیمہ تے سیدہ زہرا پاک دے ویڑے دا صدقہ اے ویڑے تے بنیڑے تے ڈیرے نو صدا شافیا بال فرما اے مولا کائنات نبی پاک دے گنبد خضرا شریف دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت حاضری مرا دے حج نصیب فرما رسول ربی صلی اللہ علیہ وسلم دی عشق دی دولت نہ سانے ظاہر و باطن نو منور فرما اے مولا کائنات رسول ربی صلی اللہ علیہ وسلم دا صدقہ اج اس آفت دے اندر اسی اپنے سابق تمام گناہوں دی توبہ کر کے چلے ہاں ساڈی توبہ قبول فرما کے ساڈے گناہوں تے پردے پا کے سانو نیک اند استقامت نصیب فرما شر شیطان شر انسان شر نفس شر جنات شر حیوانات تو محفوظ فرما شریر اند شر حاسدین دے فساد نظر بد مفسدین دے فساد تے ظالمین دے تو محفوظ فرما مفتی صاحب کی بلادی کرو نماز تشریف فرما نے الہی نبی پاک دے سینہ عالم نشرا دا فضا نصیب فرما دنیا و آخرت دی ساریاں بلائیاں نصیب فرما اس گرو دی بستی تے مدینہ یہ بات دی بستی کا صدقہ اپنی خاص رحمت کا نبی جوڑ فرما آپس کی اتحاد اتفاق محبت کی دولت نصیب فرما اے مولا کائنات وڈیا مہربانی اور سائیاں رب قریب نوازا اپنے فضل کرم کی کھلی رحمت دا دروازہ میں انا تے تریکن رستہ کیویں ربے سنبھالا تھکے دیون والے پختے تو حد پکڑن والا فضل تیرے دی آس کریما اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا بخش خطا جو ہوئی دل درد سے بسمل کی طرح لوٹ رہا ہو آقا سینہ پہ تسلی کو تیرا ہاتھ درا ہو گر وقت اجل سر تیرے قدموں پہ درا ہو جتنی ہو قضا ایک ہی سجدے میں ادا ہو مٹی نہ ہو برباد میری پس مرگ الہی جب خاک اڑے میری تو مدینے کی ہوا ہو الہی فلسطین کشمیر اور جتھے جتھے مسلمان کفر دے خلاف برسنے پیکار نے الہی اپنی امداد دے اپنی نصرت نصیب فرما یا اللہ فانصرنا فإنك خیر الناصرین یا اللہ افتح لنا فإنك خیر الفاتحین
الفاتحين يا الله اغفر لنا فإنك خير الغافرين يا الله ارحمنا فإنك خير الراحمين يا الله ارزقنا فإنك خير الرازقين يا الله احفظنا فإنك خير الحافظين يا الله اهدنا ونجنا من القوم الظالمين وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد اگر دعوت امرت کریم اور قبول منو دست و دامان آل رسول وصلی اللہ تعالی علی نبی مختار نور الانوار محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم